وما سپارہ دویم رکو سورة المائدہ دولسم رکو وما سپارہ دویم رکو سورة المائدہ دولسم رکو بسم اللہ الرحمن الرحیم یا ایها الذین آمنوا اے ایمان والو لا تحرموا طیبات تاسو حرام مگرزوی پاک شیزونا ما اغا شیزونا احل اللہ لکم اغا چه اللہ تاسو تا حلال کری ولا تعتدوا تاسو حد نمتی رے ان اللہ لا يحب المعتدین بے شک اللہ حد نتیری دن کی نخخوی وکلو او خری مما اغسن رزقکم اللہ اللہ چه تاسو تا رزق در کرائے حلالا طیبا حلال پاکیزا واتقوا اللہ الذی ویرے گئے اللہ نا اغزات انتم بھی مؤمنون چتاسو بدباندے ایمان دے لا یؤاخذکم ننسی لا یؤاخذکم اللہ اللہ تاسو ننسی باللغوے پا غلط فہمی فی ایمانکم پا قسمونو کے ولیکن یؤاخذکم لیکن تاسو بگرفت کبھی بما پا سباندے عقدتم الایمانا چتاسو او قسمونو گیرا مضبوط کھڑیوی فکفارتو اطعام عشرتا فکفارتو پس کفارت دا سے قسم اطعام عشرت مساکین من اوسط لسو مسکینانو تا ڈوڑے ورکول درمیانا ما اغرزق تطعمون اہلیکم چتاسو اخفل کور والو باندے خورے او کسوتوهم یا دوی تجامع ورکول دی او تحریر رقبتین یا یو غلام آزادول دی فمن لم یجد پس سوک چه دا درے شیزونو کی یو کس یو شیز ہم نکی پیدا پس یام ثلاثت ایامین بیاد درے ورز روجیونی سی ذالک کفارت ایمانکم دا کفارت استاسو قسمونو دے اذا حلفتم ہر کلچ تاسو قسم اخرے واحفظوا ایمانکم تاسو خپلو قسمونو حفاظت کوئے کذالک یبین اللہ لکم آیاته دکشان اللہ بیانوی تاسو تخپل آیتنا لعلکم تشکرون لپارا دے چھ تاسو شکر ادا کرے یا ایو الذین آمنوا اے ایمان والو انما الخمر والمیسر بے شک شراب او جواری والانصاب او بوتان والازلام او کلمونو پذریع سرا دے کفارو کم مخصوص طریقے وے رجس من عمل الشیطان دا گندگی دا او شیطان لکارونو ندے فاجتنبوه زانتے وساتے لعلکم تفلحون لپار دے چتاسو کامیاب شے انما یرید الشیطانو بے شک شیطان دا غواڑی ان یوقع بینکم العداوت والبغضاء اغدا چھ دیوا چھ وستاسو پمیس کی دشمنی او بغض فی الخمر والمیسر شراب و جوارے کے ویسدکم عن ذکر اللہ او آدھا چتا سمنا کی اللہ لذکرنا وعنی الصلاة او لموزنا فہل انتم منتہون آیاتا سو مخگر زون کیو وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ اطاعت کوئی دا اللہ اطاعت کوئی دا اللہ رسول وَاحْذَرُوا اخیار شے فَإِن تَوَلَّيْتُمْ پس کچھر تاسو مخ وگرزوئے فَعَلَمُوا پوہ شَيْ أَنَّمَا عَلَى رَسُولِنَا الْبَلَاغُ الْمُبِينَ بے شک زمون رسول باند پزیما واضح طور باند رسول لی لیس علی الذین آمنوا وعملوا الصالحات نشتا پا خلق باندے چاچے ایمان راوڑو نیک کارونے اکڑو جناحن گناہ فیما پا غسک طعمو چدئی سکلوی ازامت تقو ہر کل چدئی یریگی وآمنوا ایمان راوڑے ایمان ساتے وعملوا الصالحات او نیک کارونا کوئی ثم تقو بیا یار لرے وآمنوا بیا ایمان لرے ثم تقو بیا یار لرے واحسنوا او نیک وسے واللہ یحب المحسنین اللہ نیک کار دوست لری